فرع فرتأت برع خاط قبل تخدين كم قوي خاخي ساعات يابك معتبر خسادنا أيتال خالدنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوب برعهم تقول تخدينكم قويكم كيدو كندينا يجي عد ما يهاكم طاليان توليد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجو قلوتنا قلوتكم منيبو قلوتكم منيبو شالوم أبرحكم قربانكم مدبات أنا وقداي تكاتل زلهم زخبركم من زخبركن كما يتحدروا برغم عالتي يكبروا مسيم سلتي وصلهم كأ برغم شيء يكبر لكم نابلنا كم ترموا دستفل عليه أزار بزلهم ذات إذن لكم متنا لنا لايك يترسعوا كم تي مجمر يعني حاجة زين قبرة بذا لينك زي نجمر كبرات تعذبتي زبسلي تريقوا زلهم ناتنا إلى عندهم سلوم زتبهله عدمي 10 شوعته أبشامبوكو نص زبا بارونتو مقماتو زغونه أب معلتها من نوابرؤو اندا جبرن كلهم كاب قرب عركب كباي وديقو عند حقوق سلسته سبره زحلفه سلسته ورحي اب هوسبيتال كإلا دحر مصنح بتي زوردو ماسيتي عند حقوق كاب معنطون تحت دما منقسقاس سلازيكل هوسبيتال دما دحرتي كل زغبرو صعري انت خيلو كاب زرع عليه حكمنا هذا على حكمنا او هاجر كيدو حكم نايريفر ورقت كم ذهبو تفليط له ابز حجي وان دما مس بزح انزو ابيت سدرا بيتو قالو مالتيو كساب حجي بعقمتات ناي سدرا بيتي يحجز صنيحهم تي گنزب گن لعلي 100 دولار كباب سلازخونه يحجزنا يبلو قالومو عقمنا نحجزومينا لينك نحجز دما ابوتا كومنت كغبر لكمي اغزابير محرتي وردلو نابلنا نابز قصل مدب نسجر سلامات حوات أنا صنعت يوم استبهالكو لما عاد بقدر حبرتها ما تنزل له أبزيا تيك توك فيسبوك نشارك بلا وسينا له زي فيديو لسقم تحجزكم لي وده حبتك حق زي غلي أنا بزمتها تستوريكم زي جمر أنا صنعت يوم هابتي بهال مرهاوي يوم هابتي بهال حبتي أما أخلي بحرك تشحن عسى شديشن ورح حمشة كاب على 24 كسب على 20 شديشن إكزاكت اللي علتي اللي قلت كاب على 24 كسب 20 شديشن أبزقت أما حدقة نسا مسكنت دكانيرا أقطع أملاك يفقدون نسان مس نيشتي قالن كدحنا كالن تحيلن ميتن مالتي تنيشتي ودا دحينو أو ودشوعات عمد نرجعوا أبتيجتي حجي ستوري كابزي جمر تتأحلهم بحريكم زموتو قال فليتنا هنا رجعتنا جيمز دحانو مركب نيرا كلتا مركب نيرا بهال حنت جوجيتا تتغير نبرت حنت جوجيتا تتغير حجي فول انفورميشن يبلنا حجي جن كابزي على قد دليل زلوه ودحبتي حجي عبيو قام رسعوا سعادو فاميلا دبتيرا جيرمو كسب حجي أبي تالي زلة حنت شاب رخيبنا لنا بأكل حجي كن كره بقوله التستورنا يديو خنوجري يدلي أنا كاستورنا يدي كسب ليبيا دفولت ده أمبر أب ليبيا كمان بزح فولتوني بتليفون ده ولا نبرة حجي كن كأو ده عسى شو عت عمد كوينو كله هنا حتى النام ما حنسب أنا ترى قاس ترى فولتوني ما أنا ترى بشو دندلو حجي كنا قرر رسيب لأن هيوتهم اللي على كلهم عندكم ملكة حتى أبرز الله عدي كم يكوينا عدي بخمي أميتا عدي بكمي قرب يذكرن ديو حجي كن فول إنفورميشن يولد أنا حجي كن فول إنفورميشن رخيبة حتى طوال عاق وقبلوا تزكات أما كنا تار كم دنبرة كابتن شعوذ دحنكم سبات يدي عند الله بليز يا شربلو لي كابتن دحنكم سبات شعوذ سمعنا نيرنا ثلاثة اليوم عسران قلن كابتن أزنبور مركب دحانو سجرمكم شعوق زي أنا قبل بيانيره نحنا شعولك عصام تبقيسهم قدمنا أخذت مالتيو نحنا قبل حقهم تبقيسنا نحنا قرب تبقيس مثلنا بوليس نايلي بيا حزونا خلتش 10 شديشوني بوليس نايلي بيا حزونا عنا بيت ما أسرت يومنا كلتي إن كيدن كافتن كلت زخدها تعنتي كم حد قاعد يومات عند آتيا مالتي بزهنة أفتح شعوف أمز نوركم نزحونا رقبوا أخونا فيسبوك رخبيا أبراهام فايلكم فيسبوك أبني أبراهام اللهكم أبراهام كرقبوكم خليو كاب كدامي تمركب كاتي بوتيتا تتغيد نبرت بملؤهم دي حنا ما يتينكسو بليز شربلو لي يا ورس زين بركم سبات شربلو لي تيم دنبورو سبات من انتي كونتاكت تقبروني بتيك توك دي وي نمبري تحت قد فلكم انت بزخونه خبرات عذبتي ناب زقصل ار استنان سجر زوم كلت تذكروم تخوندو እንደምትመጪ እርግጠኛ መጽሐፉ ቀኝን ሲመቱ ግራህን ስጣቸው ይላል አንቺ ደደምነሽ ከዚህ በኋላ አጠገቤ ልደርስ እንዳትሞክር خبرات عذبتي المحجي ذكرهم تخونهم كلتيم ኢትዮጵያውያንهم ዝወድሲ ማልቴሲ ትቁርብ ጽልም ባሉ ገለታት ገለሪ ኻሲ
كميلانين نزي فكرنا أو كميلانين نزي حرايلون أو كميلا مزود حرايلاتو هابتابي مالتي نجنزب إلى قريباتو قالت بهايلو تدقاقامي يلعلوا لهم يذكروا لهم نيرو خمر استمالتيو أفتي جيون انترفيو جيروم أمت لكم نيرة ساقم تفكروا حبيرة مالتيو دحرو جن كم استفلاليو زينا تزرق نيرو أبزي اتمالي أزارب زلو قداي دما نسا فتيازي يكون تخيد نيراس بحيلي مسا أي خيد كم زنبرة حدا خلت فيديو مجمرة تلاليوم نورمال كم صرحو دحرت حدا خلت فيديو تيك توك اليوم مسروحهم جن بحانسا بامسيوم أبا حدا مزناقع مالتي بدحرو مسعرق تخوينو مدهانيت كم زبلعة مدهانيت تابلعو دما أب جزاء وسيدو مسؤ كم زادك أساب بدحرو خفرار حاكم زجمرة أسا تحبر زلا مالتيو كيبنا في فيديو مخادنا الصورة ودرو حداش قال حيزو مساعد فلالي مستحنتس درو حداش قال حيزو حجتي له أول مكيارون تسب كتر ترجع ميرو أنت هذا حداش حيزو زلون أفراري واقع يكون مدهين تجيرهم زبلو زلو مالتيو بزغنة نخيل مون نسمع خبرات تعذبتم قدام تتمال أزاري وازلا من زاق والكين ما جميروا لهم تعملوا سيل كخشم شم قال حسكا مالتيو خمسات وزل لهم يتودي نخيل سكن أجر زيو بزغون نزي حزوا يمت نيرو حزوا حجيغا مايت حزوا خمت جميرو تمالي جن ناي يقريتا فيديو حيت له انت يجرو خوني يقريتا حتى تزلو ዳማት እስቲ በእናትህ ሳብ እስቲ በጊፍት እየባረካችኋቸው ጊፍት ስጧቸው እስቲ እነዚህ ወጣቶች ናቸው أبلايف كله ساعة نزحدا شاف قالتك مسبولو يو أبلايف سعموا إثيوبيا تيك توكرات ببزحت أسرالاتي تنك تأسروا الزلام هنا تقع ردوا نجار يخبرات تعذبتي بزيعو تيك توكرات نعم نحن لكم زحجي تمالوتيو يقريتها حتى الله يقريتها حتى زلها نزاقوال أبلايف ساعمكوا جيجا يهزب إثيوبيا أي تحزلي كو مجباري يوم زبل زلو مالتي خبرات تعذبتي كيسر تسفى نقبر مبزح يسر في كيسر زلو زنا بعد أدناون سعيبة كم سألكم ين بحاف الشكل تي ناي تيك توك نجارات لعلي أصر نداخون يو زغيد زلو خمسة تبت إحدما أبي كم بس إحنا كم أتفاقكم يوم ناي حاجة قلت كسمعكم تهم حرينات سمعوا تقالتها بالزلا ما هيتيو بالزلا أي حاجة زلا تاني أكيد محجة أفكاري توز نبرد شيوع مدهين تجيرو إذا سرحان يرو تبالزلا نسمع أيامه فقدوا ما يهونم كارلوس مدهانة እንዴት ነው በፍቃድ መጠጥ ውስጥ ነበረ አምስት ኢንየርት መድኃኒት ትላላ መጠጥ ውስጥ ነው ያስገቡብሽ ቤት እስክትመጪ ድረስ ራስሽን አታውቂም ነበር? አዎ እሺ ከዛ በኋላ ዳኒፓ ቤት ምናምን ነበረ ከዛ በኋላ አስታውሳለሁ ልብሴን ሲያወልቁ አስታውሳለሁ ከዛ በኋላ ዳኒ ኮውጽ ይዝኩሪ አገዛ አይሞሲዶማ ቪዲዮ ምናምን ቀረጹኝ ምናምን ከዛ በነጋታው ምንም አላልኩም በቃ ከዛ በቃ ቪዲዮ ምናምን መስራት ጀመርን ከዛ የሆነ ቀን በቃ ይሄ አለፈ ከነጆን ሌል ቤት ወጣን ነዳሪፓ ቤት ገባንና اوكي خبرات تعذبتي نتوما محارنا سمع حطرا بلا متان سيله طنقله زمط زلو يمسلكم جبت انداركب كاينو كو تشغر بزغون خبرات تعذبتي سانتا اتي بالزلا مجمريا تلاليوم شي بحساب كوينا نسرح لهم حنت فيديو اندا ساعه سعود زرغيهم قال مع التقاء حنت فيديو اندا ساعه سعود زرغيهم كم نورمال مالتي ساعه فلوس دليا مسو ساعه ساعه تخون بدحرو خمس قريتو زقيرات جن تبل نعم زنقا عيلنا مسكدنا افت مدهين تيليجرام لي ناب غزو خيده مسو حاديره كله خدما فيديو قديحني فيديو قريص انه خالي از مدهانيت كمي اب مست سرح على يرداني ولا ابي اوروباون قد محجو ديمني حنت تيك توكر ايرتراويتا كومت بالنيرا كومس يغبري ام مدهانيت تطنقا ايلات معد نيرا مالتيو تنقق بلا انت هونه ناب كونسرت ود كونسرت لومي كنت سب اغير كان كونسرت دو ويلادو ساعه سعيد دغ قرب طلع سباي سوري تموداد حن تنوال تنقق بلا طلعت والد اب كونسرت دو اغويلا غله زخي يبلكن تستيو فلوطو تستيو فلط انا عفو من غيرن غله افت مدهين افت زغيو افت مسته غله مدهين غيرن كيد قصاهم نعهم ولا لومي دق مستي اناي ودي سئل زحزا زلواتري ولون كبيد غزي تخونه طلعت ودات سيلكم دو غيلا دو لا كونسرت دي ورسب نابرخ في والله سرحوا سريحهم نفسهم كن نابرخم ولي مالتي انت اخن كيدنا لكم بجاكم تا مدهانيت تدغاغم مالتا مدهانيت غير لي امسته مدهانيت غيرات لي تدغاغم الله مالتي خبرات تعذبتي بدحروت بالسا مدهانيت مس غيروم فيديو مسحازو لي بقى خفارحون يجميروم كيف تقو افقارته هنا بقى
كيف تخو أفكاري تخوينه مسؤول يحضر مسؤول خم أفكاري تخوينه فيديو سرح انترفيو كجبر كله كم زول نسي يجبر ولا في انترفيو كتجبرن كلا دينجلي جاي له تزاريبا نيرا مالتيو جن المو خال أفكار خمس نبرة بحفش شابك أسي بمل وفيك من باروتي كهذا عمت زغد وجعزو سب نجنزو بيلات بزح سب تايب نيرو في عزيزي نجنزو بيلات قربو زلا نجنزو بيلات قربو زلا يبل نيرو جن سان نجنزو بيلات يكون تقربو نيرا تجديد أخم تكبر نيرا حسبه مالتي كيف تجديد كم حدث سب كم عينت نخد جبر مالتيو سلزق خبايت مهارة تبل زلا مالتيو سكان تناتا قدير سي عدرو بالزلا قال حيزو قالو أزولت معلت زلو أزهرها بناتهم قديات سيو بزغوني كم إنسان كنت بأن أتي تيك توك مالتي سمعتون زحل في يخونا الحجي زي إثيوبيا منقص إثيوبيا أسيرة زبال زلو أنت أنت لكمني كومنتاتي فرحين مزرعتهم من إنسان زقبروا زلو مالتهم نقرأ من قدي دكتور سارون تمالي بفيسبوك خاب زرق حتى صحفات تجابزوكم يعني أبغى خلنا ثلاثة كمي موداهم زين أب جبري أو علوان إلو حالك إلهمو السماء معديهم كتر حاليا كاب تكنولوجيا أي تهدمو ولا كاب أي تهدمو مهنياتو AI نايسيت أنيو زبلو ألو ولا فيسبوك قدم نايسيت أنيو يبهال نيروم حجيجين فيسبوك زي بلو سبيلن كتر خلتهم والفي صيوف فيديو حسكا 4 كي تأتو تنزركابن إنرجيغا كحنف فالكايوم كتر 3 ووك بإقرغا مخاد تلمامودو نسبورت تراي زيكونه ولا نحنقول حدش فترة وحساب كما عبديون كتر 4 أوي حجيد أجزي حليفنيو اتستوليت تبل زربا نيو بلا أبزي تلاوات عالم توليت سبهال نجر يلن كتر 5 كبر ناي 3 علمي بعلال كيتأفو أحلوه بفلا يابز جيزي ناي تليفون علال بنس أدارقا ساعات كتعلل سلا تخيل كتر 6 أنا قداي تبل أتحساسبا نيو بلا ولا فتحويان زي يكون نجرات انتقات أمخام سعر كايم كتوت انبر كتوحات نفسخا أي تفقد الله كتر 7 أقواراج أي تفتو التي عوت تراي زي كونه اتناب عوت زمرح مقدون إنجي كتقبرو فتن كل ساعة كاب أبوتاخا ترخب ولا فلتي كان كله أبوتاخا هالو ولا تسفى أورتكا خلقا أبوتاخا هالو زين اتن توب زبولكون مخرين السون كقمي مسلوكم استرفا أبيتم ملؤو إلى لان إقل من قدنا مزعلال أما أوركنا بلاينا مالت تكزي تريقوا لهم تنا تيك توك مكوصار تريقوا لهم تيك توكرات كمي يونشوف اللو نريقوا لنا بسمو نقر زحقزو زحقزا ألوا نحما نقر ناب نيجاتيف سخدولون ألو مالتي خبرات عزبتي سلزا خاب تكنولوجي كنا هاد ماين غيلنا كميلنا نبرو حنا نوعلو كميلنا نتقومو لقين كنا حاسب كنكل ألنا أخبر زلي نايزيهم قد دايقن أبس حجي جزي بتعمي زاراب إزرلو مترش انتا خوني وحابيرنا كنريينا እንደጀመረች ሰምቻለሁ እኔም ስሰማው እንደናንተን ይደነገጥኩት ምናምን ብሎ እዛ ጋር የኔን ስም አጥፍቶ እሱ እንደንጹህ እንትናለና በቃ እኔ ቪዲዮ ማልሰራው ምናምን አመጥርሻ حجي تاعت بالزلا በቃ አመጥርሻ አሁን ፋልኸልና በቃ አነ መሪርኒ በቃ ምሱ ምሕዳር ከይፈተኻ ፈሪሕኻ በቃ መሪሕኒ ዘርጋ ሐይሉ ኢላ መይርዋ በቃ ዘርጋ ሐይላቶ ዘርጋ ሐይ ምሱልኮ በቃ ድሕሩኡ وزي له أبميديا استلي مهني أدو نايك أدم سفكار أزن برخيبو رئو وقريفاتني أدو شنديحاتني أديلو كزارب جميرو أنا زغدف كوكن بك أميريرن مجزاتي كيف تخيوم مسؤول من بار كيف تخا مسؤول نوح مسؤول قام في الزمرني بك مسخا يكوني له أبي تبل زلا خبرات عزبتي بزغوني كابزنتا إنا مهارون دلي نسب أجديد كاب فلا يدك تبعتي أجديد كنت تنبروا تقول نكون قال سيتي أجديد كاب في السب حدا معلتي أفتح حيلي مسرقبت باور مسرقبت كنت بروح فكا معنا قتلت كتقول على كمالتي تندك نستيون أجديد زنبرك ودي مجمرة فريق كل حرايتي ولا كده حرقن يقب لك خمس غل كلا بعد فلت انتهى قبل الليزي تبلو لك زي خمس خون كتفلت أخت لك سلزي معرفون دو أي تجزاء خم كان مجمرة أمبي بلا بحيلي زغود نجريلن ولا أنت تجاهيخن ولا أنت تدربشكن كمان بدعرقهم كتعري يزلك نمبر بقى تنبركيكن كتنبرة يبلكن قبل دلي አይነግረኝም እኮ ስለእንደዚህ አይነት ግን አሁን የቬሎ ምናምን ስንስማማ እስከ ስንት ነበር بزعباتو بحساب كوينهم ادفرتايز تروحوا اتزارب زلا ከ90 ምናምን ሺህ ብር ለአንድ ማስታወቂያ ማለት ነው የቬሎ አሁን የሁለት አለ ከዛ ደግሞ አንድ ቀን ብላኪ ጋር ገስት ጌም እየተጫወትን ማለት ነው ከንፈራንስ አማትና አንበሳ ወርድልሃለሁ አለው ብላኪ ማለት ነው ከዛ ማራፊቅ የምትባል ልጅ ደግሞ አለች እሷ ደግሞ እንዳትስሚው እኔ አንበሳ ወርድልሻለሁ አለችኝና ከዛ
እሷ እሺ አልሰማውም ብያት አንበሳ ወረደችልኝ። ግን አንበሳው ራሱን ይበላው ምንም የሚጠቀምኩት ነገር የለም። ለማን ማን እንደሚመራም ተናገር። ሲቀጥረኝ ማለት ነው ካፌ ሲቀጥረኝ ማለት ነው ቪዲዮን ሲያሳየኝ ይሄ ቪዲዮ እኔ ጋር ብቻ አይደለም ያለው ከኔ እንኳን ለማስጠፋት በሞከሪ ዳኒፓ ጋርም አለ ግብዳው ጋርም አለ ገና አዛባልሻለሁ ነው ያለኝ። ኦኬ እሺ። እና ዳኒፓ በስነ ሰዓት ነው የሚያውቀው። እና አሁን እዚህ ጋር እኔ እንዲለወጡ ቤቴ መተው ምናምን ውሸት ነው፣ ለራሱ ጥቅም ነው። በሊልጄን በጣም ነው እንደው የሚጠቀሙበት። እሱ ብር ስለሚያገኝ በእኔ በቃ በጣም የሆነ ጅል ለሚያደርጉት በእነሱ ነው የሚነዳው ምናምን ነገር እና ራሱን እዚህ ጋር በኢየሱስ ክለብ ምናምን ይወጣሉ፣ በተለያየ መዝናኛ ቦታ ይሄዳሉ። ገንዘብ ከፋዩ ማን ነው? ታሮን ሳራ፣ አንቺ ታውቂያለሽ? አሁን ስላለችው ልጅ የምታውቂው ነገር አለሽ? ምንም አላውቅም። ብዛዕባ ዛ ሒዝዋ ዘሎ ጓል እና ግን ምን ይመስል ብዙኾነ ግን እቲ ብዙሕ መግዛእቲ ከም ዝነበረ እያ ትዛረብ ምሽኔት ፈቅዳ ይመስልሻል? አንቺ ሀሳብ እኔ አላውቅም። ብዛዕባ ዛ ሒዝዋ ዘሎ ጓል ግን እኔ እንጃ እንዴ ሰው እንዴት ነው ካፍ ውስጥ አግሙጥሙጦ እኔ ወይ በስማ አዶናይ كوبرات تعذبتي نهفتني أدنى رأس نخيد كابت مالك صاحب جاء الزرابي ناتو ما أسرت إزولوت مالون بمجد فيسبوك تيك توكن بساعته حبريتها حبيرين نفتن فيديو مجمريا خسراغركم أي مسجاني تأثيرهم فدرال بوليس ناي أديس هوا سفرالي تيك توكرات كأسر كم زغنية زفلت كوينو لومون نيجاني مس أدناي كم زأسرهم سفرالي من جتات كاب أديس هوا حبيرهم هاللو أبز حلف تأثيرهم زنبرو تيك توكرات بسنكي أكدادنا أفتي وددر زنبر خونن كله ناي أدناي مس جانيجن تدلي اللهم تباهيلهم لومي كم توصدو تنكي مسريهم انتاي مخانو كساب حجي أي تحبرن كم زفلت أدناي جانن بحنساب معزنا زولهم كوينهم تدقاقامي بحنساب فيديو الناس روح زر خوينو أب زنبر وددرون استفلي كداونتو ويحما أكادنا أي قبورون يروم بوليسنا إثيوبيا جن أبز حلف حمق أكدادنا جيركم إثيوبيا بهالي زيوكل بومبالي أسيرو ونيرو حجون جانن أدناين أسيروهم كم ذل يزحبر ذلو كسب ما أسيو كأسرهم انت أيو تتنكي زأسرهم مغنياتك أي تفلتنا الله حدش حاوريتها مسرخبنا أبساعتو كن مسأكم يا كمي مواد أفتر لهم ناولكو أي سألنا يعني اللي بوليس أديس هوا أنا أدناي سألي كابيت ما أسرتي زرقيهم أدناي برهانة هاي ميكائيل زتبهاره تترطاري أبتحت سرعاتيو كم زلو حبيرهم أدناي برهانة تأثير زلو مخنيات كاب إثيوبيا حزبن بحرن صبغ سنن جبارن تقاراني أنصار بحزبي تقبلنت زي بلو أنا واري ألبابسا كدان كاب جيروم استأثروا تيك توكرات استتحاز خمسخونة أب مرمرا كم زلو حبيرو توسخي بوليس أب زحبرو هو بنت زنا ويجنزب نمركاب تباهيلو بحلفنت زي بلوم تيك توكرات زجبر زلو نتولدي زبلاشو نجارات كم زي تصورن بتبكي كم زحزونيو حبير زلو بحتر بده بزي بوليس قوليس أوزلو مخنيات كلاتنا كم زر أنايو أدناي أفتي ناي وددر جزء كم زعينة كادنا يجرنيرو زدما أنا واري ويدما حما أنا جر أيكونن تسفى يجبر صباحات صاريم كفتحوا مالتيو بحافظ شاغن منجستي إثيوبيا أبتحتي تيك توكرات نوع حلوة جرو كم زلوينا كابزينا كنردا نخيل دقيمة مواز أفترولو بالدلي أيساننا قالت يعني نشكاو حاجة جرمن يغني لي كوبرات تعذبتي الزينة نايت مالي مشيت كوينو قصاب زحج ساعات أبيت ما أسرتيهم زلو بعافف شاقن اتنا إثيوبيا نجر تيك توكرات سلز بزح زلو تيك توكرات ريقو يبزح له بدحرقو فرحين خزرقو ويقل زقبرو زلو نعي كوينو يسمعني هاي جايس እንዴት ናችሁ? ደህና ናችሁ? አሁን ይዤላችሁ የመጣሁት ነገር ምናልባት ሁላችሁንም ያስደነገጠ ነገር ነው። ሰምታችሁትም ሊሆን ይችላል። አሁን ሶሻል ሚዲያ ላይ በሰፊው እየተነገረበት ያለ ነገር ነው። የአዶናይና የጃኒ መታሰር ያው ቀን ላይ ሲወራ የነበረው የነጆሲ እንዲሁም ሌሎችም እስር ነው። አሁን ደግሞ ቀን ላይ ጃኒና አዶናይ እንዲሁም ሌሎችም በእስር ላይ ውለዋል። ከመኖሪያ ቤታቸው ነው የፌደራል ፖሊስ መጥቶ ወደ ሜክሲኮ ወደሚገኘው ማረሚያ ቤት የወሰዳቸው። ግን ለጊዜው ምክንያቱን ልናቅ አልቻልንም። ምክንያቱን ባወቁ ቁጥር እየመጣው ለእናንተ አፕዴት አደርጋችኋለሁ። ግን ምንም የታወቀ ነገር የለም። ኦፍ ኮርስ በጣም የሚያሳዝነው አሁን ላይ ማን መታሰር አለበት ማን መታሰር የለበትም የሚለው ነገር እጅግ በጣም አነጋጋሪም አሳሳቢም አሳዛኝም ነው። ግን ያው እንግዲህ ተገቢው ማጣሪያ ተደርጎ
በተገቢው ቀን ሁሉም ከእስር ይወጣሉ ብዬ ተስፋ አደርጋለሁ። ያለውን ነገር እንግዲህ ከታማኝ ምንጮች ጋር ኮኔክት እያረኩኝም ስለሆነ በአዶናይ ጉዳይ የመጣው አፕዴት አደርጋችኋለሁ። እስከዛው ግን አትጨናነቁ፣ ምንም የሚፈጠር ነገር የለም። ያው መጣራት ያለበት ነገር ወይም መስተካከል ያለባቸው ነገሮች አንዳንድ ነገሮች አሉ። እነሱን ለማስተካከል ይሞከራል። ከዛ በኋላ ደግሞ ከስር ይወጣሉ ብዬ ተስፋ አደርጋለሁ። ከዛ በተረፈ እንግዲህ ሁላችንም እስሩ ቀሎላቸው ወዲያው በቶሎ እንዲወጡ ሁላችንም እንግዲህ በቻልነው ጸሎት ነው ልናደርግላቸው የሚገባው። እሱን ነው የምላችሁ እና ያለውን ነገር አዳዲስ ነገሮችን እየመጣው አፕዴት አደርጋችኋለሁ። ይሄን ነው ልላችሁ ለጊዜው የምችለው፣ ምክንያቱም እኛም ስላላወቅም ማለት ነው። እኔም በበኩሌ ብዙ ማጣራቶችን አድርጌ ነበር። ወይ በሰንክቲ አከዳድና የማሲሩሞ ዘለው ድሕርዛ ቪዲዮ ምስራህ አይቲ ካዳይ ሓበርታው ቅድም ጀምሮ ባላይቲ በሰንክ አከዳድና የም ዘአስሩም ዘለው ሁሉም ቆም እንዳበሉ ግን በአሁኑ ሰዓት ምንም አይነት ለምን የሚለው ነገር የተገለጸ ነገር ስለሌለ አዳዲስ ነገሮች ሲኖሩ እየመጣው እንዳልኳችሁ አሳውቃችኋለሁ። የኢትዮጵያ ፌዴራል ፖሊስ አዶናይ ብርሃን ኃይለ ሚካኤል የተባለውን ተጠርጣሪ በቁጥጥር ስር አውሎ ምርመራ እያጣራ መሆኑን ዛሬ ታህሳስ 1 ቀን 2018 ዓ.ም አስታወቀ። የፖሊስ መግለጫ እንደሚያመላክተው የአዶናይ ብርሃን መታሰር ሰሞኑን ከመልካም ስነ ምግባርና ከኢትዮጵያውያን ባህል ያፈነገጠ አለባበስ ለብሰው በአደባባይና በቴሌቪዥን የቀጥታ ስርጭት ላይ ከታዩ 5 ግለሰቦች ጉዳይ ጋር ቀጥታ ግንኙነት አለው። ፖሊስ ተጠርጣሪውን በቁጥጥር ስር የዋለበት ምክንያት ሲያስረዳ ግለሰቡ ከሌሎች ተጠርጣሪዎች ጋር በመሆን ከኢትዮጵያ ሕዝብ እሴት ጋር የማይጣጣምና ሕዝብን የሚያስቆጣ ተግባር ፈጽሟል በሚል ነው። በተለይም ክስተቱ በቴሌቪዥን የቀጥታ ስርጭት የታየ መሆኑ ጉዳዩን ይበልጥ አነጋጋሪ አድርጎት ነበር። ፌዴራል ፖሊስ በሰጠው መግለጫ አንዳንድ ግለሰቦች ሚዲያዎችን ኃላፊነት በጎደለው መልኩ በመጠቀም ለዝናና ለገንዘብ ሲሉ ትውልድን የሚጎዳ ተግባራትን እየፈጸሙ መሆኑን ኮንኗል። እውቅናና ገንዘብ ለማግኘት ብቻ በማሰብ በተለይም ወጣቱ ትውልድ በመልካም ስነ ምግባር ተቀርጾ ሀገርን የሚጠቅም ተግባር እንዳያከናውንና በተቃራኒው በትውልዱ ላይ ርካሽ ባህልን ለመጫን የሚደረገው ተግባር ተቀባይነት የለውም ያለው ፖሊስ ይህን ለመከላከል የጀመረውን የምርመራና የቁጥጥር ስራ አጠናክሮ እንደሚቀጥል አስጠንቅቋል። ፖሊስ በጉዳዩ ላይ እያደረገ ያለው ምርመራ ሲያጠናቅቅ ዝርዝር መረጃ ይሰጣል ተብሎ ይጠበቃል። ጥፋትካ ሰግጥ ስለዝበለ ማለት ኣብዚ ዓዲ ኮ ጨኒቕና ኮሎም ኣብዚ ዓዲ ስከመይ ጌርካ እዩ ጽቡቕ ዝገበረ ክእሰር ሕማቕ ዝገበረ ክእሰር ታይም ወዳ ከመይ ጌርካ ኢኻ ትነብር ኣብዚ ዓዲስ ዲሞክራሲ ኣሎ እዩ ዝበሃል ኣብ ኢትዮጵያ ኮ ድሌትካ ትዛረበሉ ናፅነት ዘለዎ ዓዲ ኢትዮጵያ ማለት እኮ ድሌትካ ትገብረሉ ከም ድሌትካ ናፅነት ዘለዎ እዩ ከምተን ምዕቡላት ሃገር እዩ ዝበሃል ኣለይ ንሕና ንምካሕ ኢና ባይ ዘ ወይ ንምካሕ ኢና ናካሊ ንካሊእ ዓድታት ማለት እዩ ዲሞክራሲ ዘይብለን ሃገራት ታይደሞ ኢዶ ኢትዮጵያ ግን ዲሞክራሲ ዘለዋ ኣበይ ዝኔቲ ዲሞክራሲ ኣበይ ሰብ ስለ ተዛረብካ ስለ ጽቡቕ ሰራሕካ ተኣሲርካስ ዲሞክራሲ እንዴት ይባል ከመይ ጌርካ እዩ ብጣዕሚ እዩ ዝገርም ታይሙ ኣብዚ ዓዲ ሰራሕና ናፅነት ኣለና ክንብልስ ኣይንኽእልን ክእሰር ተኮይነሲ ክንደይ ገበነኛ እኒኦ ክንደይ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ዝደፍር እኒኦ ክንደይ ሰብ ዝቐትል እኒኦ ግን እቲ ሰብ ካብ ዝተደርበየ ልዒሉ ሰብ ዝገበረ ብባዕሉ ክትኣማመን ዝገበረ ኣብ ዘይተደልየ ነገር ዝነበረ ሰብ ባዕሉ ነብሱ ፈሪጡ ክሰርሕ ስለ ዝገበረ ክእሰር ማእሰርቲ ይግብኦ ነዚ ከመይ ገይሩ እንታይ ስለ ዝገበረ ዝእሰር ተኮይነስ ክንደይ ሰብ እኒኦ ኣብ ሕማቕ ነገር ዝውዕል ዘይተደልየ ነገር ዝገብር ከመይ ጌርካ እዩ ነው እንደይ ዝሮ ምንም ንኽብል ኣለና ኣነ ምንም ክብል ኣይክእልን ያው ኣዶናይ ምገደፋ እውን እዛ ሰግጥ ዝበሃል ገዲፍዋ እውን ነይሩ እዩ ትማሊ ግን ኣብ ዝኾነ ቦታ ውዒሉ ብዓብይታ ክስታይ ዘይገድፋ እታ ኢትዮጵያ ዘይገድፋ ናይ ካናዳ ክስታይ ኣለዎ ናይ ካናዳ ዜግነት ኣለዎ ካናዳዊ እዩ ናይ ካናዳ ዜግነት ከም ዘለዎ ትፈልጡ ትኾኑ ካናዳ ተቐቢሎም እዮም ዜግነት ኢሎም ሂቦም እዮም ኣነ ደጋጊሞኹም እየ ሽልማቱ ምስ በልካ ናብ ካናዳ ካ ትምልሱ ዘብል መፅ ይመስለኒ ተመይሱ ድማ ስገጥ ቅጥን ቀይራ ገለ ኢሉ ስለዝበለ መሊሶም ኣሲሮሞ እኒሄው ያው ፈጣሪ ባዕሉ መዋፅኦ ይፍጠረልኩም ያው መዋፅኦ ይፍጠረልኩም ኢልኩም እስከ ፀሎት ፍሉጥ ቲክቶከር ኣዶናይ ሎማዓንቲ ተኣሲሩ ገለ ዝብል ዜናታት ምስ ሰማዓኩ እንታይ ይበደሉ ተበልካ ኣነ በለሲ ደልየት ዝረኣኽዎ ነገር እንዳሕዳ ሃልዩሲ ስግጥ ኢልኩም ትፈምሱ ስግጥ ኢልኩም ሲ ንበረኸትኩም ስርሑ ስግጥ ኢልኩም ሲ ደፊርኩም ስርሑ በቃ ንሲ ካብ ካናዳ ሃገሩ ኣትዩ ኣብ ሃገሩ ኮይኑ ክሰርሕ
ኣብ ሃገሩ ኮይኑ ንመንእሰያት ስራሕ ናይ ስራሕ ዕድል ካሜራማን ኣሎ ብዙሓት መንእሰያት ናይ ስራሕ ዕድል ፈጥሩ ብዝኾነ ኮይኑ ግን ሰጉጡ ምስጋጥኩም ዘይተረፈኩም ግን ተጠንቀቁም ሰጊጥኩም ፈሚስኩም ገንዘብ ካብ ማስ ሜዳ ውሰዱ ኣዶናይ ስለዝተኣሰረ ንሱም ትእሰሩ ማለት ኣይኮነን ብፍላይ ድማ ኣብ ኣፍሪቃ ዘለኹም ኣብ ኣውሮጳ ዘለና እኳ ኣብ ዓዲ መሰል ክሳብ ዝሃለና ኣነ ሕጂ ስግጥ ኢለ ክፍምስ እየ ፈሚሰ ደ ፍምስኩ እንዳሓና ኣብቲ ቦታ ኮመንት ሃቡን ኢኹም በዚ ጋጣሚ እዚ ክንስግጥ ኢና ብሓንሳብ ኣነ ንሱም ክንስግጥ ኢና ክንስግጥ እንድሕር ኮይና ግን ኣብ ቲክቶክ ዘይኮነ ኣብ ትዊች ኣለኩም ንሓበሻ ትዊች ኣለኩም ዶ ካልእ ብዙሓት ደቂ ኣንስትዮ ክነብዓ ሓዲረን ደቂ ኣንስትዮ ካብ ማዕርኾም ኣይትንበዓ እንታይ ካብ ማዕርኾም እንባዕ ገዳሲ ይኮነን እንታይ ማለት እዩ ኣይተደንግጣን ይኹን ከምዚ ክርኢ ከለኹ እንታይ እዩ ዝገብራ ዘሎ ኢኻ ትብል ብዙሓት ክነብዓ ዝሓደራ ኣለዋ እንታይ ዘንባዕ ኣለክ ዝሓፍተይ ድሓርካ ኖርማል ተመርሚሩ ክውፅእ ዝኽእል እዩ ከም ዝተኣሰረ ኸማን ይሕብር ኣሎ ከም ዝተኣሰረ ዘይሕበር ማእስ ፍርዱ ዘይሕበር ገለ ዘይሕበር ስለዝኾን ከዳ እንታይ ምበልክን ነርክን ብዙሓትን ክነብዓ ሓዲረን 18 አሁን ወደ 19 እየሄድኩኝ ነው ዕድማ 18 ያዚያ እና 19 ገዛና ከደት ያ ሳሩንዬ እኔ በ11 ዓመት በልጥሻለሁ አንድ ነገር ብነግርሽ ቅር ይልሻል አይለኝም አዶናይን አግኝተሽ ታውቂያለሽ አዎ ካይንድ ልጅ ይመስለኛል ጥሩ ልጅ ይመስለኛል ግን አንድ መክርሽ ነገር ወንድ ልጅ ይታሰር ትነባዓለ አድናይ ባካር ህክት ፈድልዋ ወይላቶ ስለዛ አይተንቢዕ ማለቴ ወድስ ይእሰሪ ወድስ ተአሲር ወጽ ይሁላ ደሊ ይፈታል ወንድ ልጅ ያጣል ይቸገራል ያገኛል ያንቺ እንባብ ስፋታፈሺ ጥሩ ነው ማፍሰስም ካለብሽ ደግሞ ኢትዮጵያ ውስጥ በጣም 10 ሚሊዮን ተፈናቃይ ህዝብ አለ በየቀኑ ብዙ ሺዎች ይሞታሉ ጽባህ አለ ዝኸት ነብዕት ኾንኩ ኻሲ ኣብ ኢትዮጵያስ ብዙ ዝመውት ሰብ ይዘሎ ብዙ እዩ ዝጠፍእ ዘሎ ስለዚህ ንዕኦም ንብዕብል ኣሎ መንገድ ላይ ራሱ ሶፍት እያሉ የሚዞሩ በጣም ህፃናት አሉ እናት አባት የሚለው አለ የሚገባበት የሚወጣበት ያጣ ሰው አለ ለነሱ ብታለክሺ ሞር እንባሽ ጥሩ ነው ስለሽ ይታሰር አይታሰር አላወቅሽም ገና አይ እንደዚህ አይነት ዜና ስለሰማሁና በጣም ደንግጬ ነው የሚያስለቅስ ነገር እኮ አይደለምማ ደህና ነኝ ሙን እንዴት ነህ ምን ሆነሽ ነው የምታለቅሺው አዶናይ ታሰረ እንዴ I don't know ምን ነው አይ ታሰረ የሚል ወሬ በኢየሱስ ተወጇለሽ ዳኒ ታስራለች አዶናይን ተወጇለሽ ዘፈንም ደግሞ ከፍተሻል ባክግራውንድ እዚያውን ካሊ አخرات ተዓዘብቲ ምን ያረጋችሁ ወጣቱ ፍቅር መሰበክ ስራ ስሩ ብሎ ባነሳሳ በረታታ በረዳ ምን ያደረጋችሁ አዶናይ በቃ ኢትዮጵያ ሰው አይወጣልሽ ተብላለች ሰው አይወጣልሽ ደግ አይበርክትብሽ ተብላለች እናንተ ተረግማችሁ በዛር ህዝብን የሚጨፈጭፍ ትውልድ ያለ አዶናይን አሰራችሁት ትውልድ ይቅር አይላችሁ ለሐና ሐጅኹ ዘሐፍቱ ማዓኹም ፍቱት ልጁ ትውልድ ይቅር አይላችሁ ይሄ ግፍ ነው ምን አረጋችሁ ምን በደላችሁ አዶናይን ፍቱት አዶናይን ፍቱልን ይሄን ወጣቱን አይምሮን አታሳጡት ተው ሀገር እንዲጠላት ታርጉ ወጣቶችን እያያዛችሁ ተው ሌባና ዘራፊ ሞልቶ በሀገሩ ላይ ተው ግፍ ነው ተው እሺ ዛሬ አመሻሽ ላይ በፌደራል ፖሊስ ቁጥጥር ስር መዋላቸውን ተሰምቷል ምክንያቱ የለም እዛ ጋር ተጻፈ ይህ እርምጃ ፌደራል ፖሊስ በቅርቡ በአለባበስና
እና ኢትዮጵያ ሞጃኒ የባህል ቀሚስ አንድ ለብሳ ሄደች። ሴትዮ ላውራለሽ ወይስ ምን በይው? እሺ ይቅርታ። እሺ ኦኬ ሶሪ። ጤናነት መችለኝ ሴትዮ። እሺ በቃ አንቺ ነበር ማሰራውን እነዚህ ምን አደረጉት? እሺ ይቅርታ እኮ አልኩኝ እኮ። ሰለስተ መዓልቲ ካብዛ ሶሻል ሚዲያ ጠፊ ክቡራት ተዓዘብት ናብትና ኤርትራ ንመለስ። ሰለስተ መዓልቲ ቅድሚ ምጅማር ይጽፈይ ምርኣዮ ሶ ቢዩቲፉል ኤኒዌይ ሰለስተ መዓልቲ ካብዛ ሚዲያ ጠፊኤ ምጽእ ተበልኩሲ ናይ ዋልድ ጥራሕ ነፍሰና ብጽኦም ምን ኢልና ንግዕር ንሓረቕ ነርናሲ ምጽእ ተበልኩሲ ኣዋልድ ነወዳት ጥራሕ ነፍሰም ደውጽኦም ኣብ ሶሻል ሚዲያ ካይ ሓፈራ ዛረባ ሰሚዕናዮ ናይ ትማሊ ቪድዮ ናይ ወድጋሽ ገለ ዝብል ረእይዎ ኢኹም ትማሊ ዕምባባ ናይ ወድጋሽ ዝብል ኣብ ናይ ትማሊ መድብያ ኣቕሪበ ኣለኹ ዝሰማዕኹም እንታይ እዩ ዘይፈለጥኩም ፋራ መትሓዚ ይብሉን ፋራ ብእግሩ ተሓስካዮ ብርእሱ ነጥር ብርእሱ ተሓስካዮ ብእግሩ ነጥር እንታይ ከም ትኾን ዘለኹም ኣይ ዶንት አንደርስታንድ ሕጂ ዲኹም ኣብ መንጎ እግሩኹም ኣቑሑት ከም ዘለኩም ፈሊጥኩም ከም ቆልዑት ክትፃወቱ ትጅምሩ ዘለኹም ኣይ ዶንት ኖ ተሓንቲ ሓቂ ንገረክን ጓልኩኒ ወድኹን ገበን እዩ ጓል ንወዲ ተውፃዮ ወዲ ንጓል የውፃያ ገበን እዩ ካብ ልዕሊ ገበን ንላዕሊ ከዓ ስድራ የብልኩም እንዮም ኣብ ኤርትራ ኣነ ድገርመንስ ቤተሰብ ኣለውኹም ዶ ቶምኩም ትገብሩ ቤተሰብ ኣለውኹም ዶ ወዲ ስለዝኾነ ሓላል መስልክን ሓላል ኣይኮነን ተንደቂ ኣንስትዮ ኣብ ከምኡ ትሳተፋ ዘለኸን ኣነ ብጣዕሚ ክንተፈንፍና ንበቃ ያ ብዝኾነ ከምዚ ብማዕረ ዓገብ ምባል ወዲ ክጋገ ከሎ ጥራይ ንወዲ ምንቃፍ ዘይኮነ ደቂ ኣንስትዮ ክጋገያ ከለዋ ከምዚ ዓይነት ነገራት ገብራ እንከለዋ እውን ዓገብ ምባል ፅቡቅ እዩ ኣይኹን ጓል ኣንስተይቲ ትኹን ኣብ ከምዚ ነገር ትሳተፍ እንድሕር ኣለኹ ኮንክሲ በቃ ትናትካ ብሬንሲ ዜሮ እዩ በቃ ሰብ ምዃንካስ ትርጉም የብሉን ማለት እዩ ፕሊዝ ኣቋርፅዎ እዚ ነገር እዚ ኣነ ሓደ መዓልት ብዛዕባ ዮኒ ኤግ ተዛሪበ ኢልኩም ዚ ኛው ትብሉ ነርኩም ሕጂ በቃ ካውድ ገደደ ነቲ ሓውና ነቲ ወድኻ ኣጆኻ ማዕረይ ከምተን ተናዋልዳ ኣጆኻ ንብለን ንዓኻ ከዓ ኣጆኻ ዝሓወይ ማዕረይ ፕሊዝ ግደፉ እዚ ነገር ሲ ስድነት እዩ ካብ ስድነት ሲ ቁርብ ዓበይቲ ንስቲ ዓበይቲ ሰቦት ኮንኩም ኣብ ከምዚ ነገር ክሳተፉስ ኣይተሓፍሩ እንዲኹም ነቲ ኮሚኒቲ ናትኩም ኮን ኣይተሓፍሩ ነቲ ህዝብና ሽሞ ከይባላሸዎ ሕማቅ ነገር ከምሳት ከይነትርፈሉ ኢልኩም ዚ ቁርብ ውርዚ ክትብሉ ትኽእሉን ኣነ በቃ ሰልችኒ ካልእ ቋንቋ ክዛረብ ክጅምር ወላ ቻይኒዝ ክፍትኒ ካብ ሕጅኒ እኒሁ ሰለስተ መዓልቲ ጠፊአልኩም ሲ ተናዋልድ ጥራሕ ነብሰን ተጋሓሻሽረን ናይ ወዳት ቪድዮ ከውፅኣ ጀሚረን ዋት እንታይ ዓይነት ስድራ እየን ዚአን እንታይ ዓይነት ገዛ እየን ዚአን ናይ ወዲ ከውፅኣ ጀሚረን ዋይ ፋራ ፅጋብ እኳ እዚ I swear to God, I have to ኒሃው ወሽኻ ኒዳላክ ብል ክጅምር ቻይኒዝ ክዛርብ ክጅምር ኣነስ ቤተሰብ ኣለዎ ወንዶ ስድራ ኣለዎ ወንዶ ቤተሰብ የብለን እንዴ ተንገዛ ኣነስ ስድራና ብኤርትራ ሃይኩም ቲ ቪድዮ ናርእይዎ ኣነስ ሓንቲ መዓልቲ ብዚኣ ቢዮኒ ኤግ ተዛሪበልኩም ሲ ስጋ ሓጂ ምንን ትብሉ ኣለኹም እግረን ጋሓሺረን ናርእየና ብስ ናይ ወዲ ክጥቃዓ እሞ ኣዋልድ ከም ዝኾነ ነብሰን እንዳቐተላ እንዳረኣናየን ብዙሕ ሽግር እንዳጋጠመስ ደቂ ኣንስትዮ ኮይነን ኣብ ከምዚ ከሳተፋስ ኣንስ ቆልዑት ከለዋ ወዲቀ እንዳቕ ይኮና ርእሰን ደይሰርሕ ዳቕ ይከውን አሁን እንደምታውቁት እንግዲህ ሶሻል ሚዲያ ለብዙ ሰዎች ጥሩ ነገር ፈጥሯል። እንጀራ ፈጥሮላቸዋል። ብዙዎች ህይወታቸውን ይቀይራሉ። ብዙዎች ራሳቸውን ወደ ሶሻል ሚዲያ ይዘው መጥተው የተጠቀሙ አሉ። እንደዛውም ደግሞ እስከ ህይወት ድረስ ያጡ ሰዎችም አሉና ሶሻል ሚዲያና በአጠቃላይ በተለይ ቲክታክ ሶሻል ሚዲያና አልኮል ካልመጠንከው መጀመሪያ የሚያጠፋ ራስ ነው። ክቡራት ተዓዘብቲ ዘሕልፋ ዘሎ መልእኽቲ ብጣዕሚ ጽቡቕቲ ኣብ ኣምሓርኛ ኮይኑ ሶሻል ሚዲያ ኣብዚ ሕጂ ግዜ ጉድኣቱ እንዳዓበየ ይኸይድ ከም ዘሎ ሰብ ክጥንቀቕ ከም ዘለዎ ከምኡውን ኣልኮልን ሶሻል ሚዲያን በቃ ልክዕ ከምቲ ኣልኮል ምሽ መስተ ምሽ የኣኽለን እንዲካ ተቋርጦ ኢኻ ሶሻል ሚዲያ እውን ከምኡ ክቋረፅ ከም ዝኽእል ሙሉ መዓልቲ ለይቲ ዘይኮነስ ገደብ ክግበሮ ከም ዘለዎ ጽቡቕ መልእኽቲ ይሕልፉ በኣምሓርኛ ልትመጥነው ፊልተር ልታረግ ይገባል። እያንዳንዱን ነገር በጥንቃቄ የምትሄድበት ነገር ነው። እንትኑ ዳሜጁ በጣም ከባድ እና ሶሻል ሚዲያ የምትመጡ ሰዎች ካሁን በኋላ መምጣት ያሰባችሁ ታዋቂ መሆን ያሰባችሁ ቢዝነስ ያሰባችሁ ያላችሁም ሰዎች ጥንቃቄ ማድረግ አለብን ብዬ አስባለሁ። ምክንያቱም ሰዎች ሲከተሉ አንተ ለምትናገረው ነገር ምናልባት የሰው ህይወት ይጠፋል፣ ምናልባት የሰው ትዳር ይፈርሳል፣ ምናልባት ልጆች የሆነ ነገር ዳሜጅ ልትፈጥርባቸው ትችላለህ፣ ቢዝነስ ልትመታ ትችላለህ፣ የሰው ቢዝነስ ልታበላሽ ትችላለህ። በርካታ ነገሮች የሰዎች ህይወት ላይ የምታሳድረው ተጽዕኖ ይኖራል። ጥቅሙም እንደዛ ሆኖ እና በተለይ ደግሞ ሁሉም ሰው ሲወድህ ተጠንቀቅ። ሁሉም ሰው በቃ አንደኛ ነህ ካለ
እዛ ጋር ቆመ ራስን አዳምጥ። ያ ካለ ኩልና ንስዑል ዘለና ኩሉ ሰብ ክፈትዎ ከም ትጀምረ ኩሉ ሰብ ንዓና ዓገለ ክብል ምትጀምረ ምጥንቃቅ አገዳሲ እዩ። አንተ ጥሩ ነገር ይዘህ ሊኖር ይችላል፣ አሪፍ ነገር ሊኖር ይችላል፣ ጥሩ ኢነርጂ ሊኖር ይችላል። ነገር ግን ሁሉም ሲወድህ ራስን ጠይቅ። አንተ እንዴት ትለያለህ? እንዴት አንተ ከሁሉም ልትለይ ትችላለህ ብለህ ራስን መጠየቅ። ስለዚህ አንዳንዴ ሶሻል ሚዲያ ሲጥለን ደግሞ እንዳንነሳ አድርጎ ነው የሚጥለንና ጥንቃቄ በጣም ጉልበት ያላቸው ኢነርጂ ያላቸው ሰዎች ብዙ ተሰጥኦ ያላቸው ሰዎች አጠቃቀሙን ስለማይችሉት ይወድቃሉ እና ያሳዝኑኛል እነዚህ አይነት ሰዎች ማለት ነው። እና ሶሻል ሚዲያ መጠንቀቅ ያስፈልጋል። በጣም ከባድ ነው። በጣም አንዳንዴ በህይወታችሁ የሆነ ሰው ሊፈርድባችሁ ይችላል። በተናገራችሁት ቀን ጠብቆ የሆነ ሰው ሊያጠፋችሁ ይችላል። ቀን ጠብቆ የሆነ ሰው ሊበቀላችሁ ይችላል እና ሁሉም ነገር አይወራም። በእያንዳንዱ ሐሳብ ውስጥ ኮሜንት አይሰጥም። አንዳንዴ ማታወራው ማታነሳው ምታልፈው ነገር አለ። እያንዳንዷን ነገር ላይ እኔ ቅመም ነኝ የምትል ጽቦ ማለቅቲ ይሕሊፉ ብፍላይ ሲ ኣብ ኩሉ ኻርኢቱ ኣይተሃቡ መዓልታ ሓሲቡ መዓልታ ሓልዩ ከጥፋኣኩም ዝደሊ ሰብ ክዕንወኩም ዝደሊ ሰብ ኣሎ ማስ ሜዳ ከጥፋኣካ እንከሎውን ከምዘይ ትስእ ገይሩ ከጥፋኣካ ይኽእል እዩ። ሜዳ ሲ ቀሊል ነገር ኣይኮነን ገለ እዩ ዝብሎ ሓቂ እዩ። አስቸጋሪ ነው። ስለዚህ አሁን ላይ የምረዳው ነገር ሶሻል ሚዲያ መታወቁን እንጂ ከታወቁ በኋላ እንዴት ነው መጠቀም ያለብኝ፣ እንዴት ነው በጥንቃቄ ከህዝብ ጋር መሄደው፣ እንዴት ነው ሃይማኖት ሳልነካ፣ እንዴት ነው ብሔር ሳልነካ ያ ሰብሲ ብኸመይ ይፍለጥ ጥራይ ዘይኮነ ምስ ተፈለጥኩስ ሃይማኖት ከይሃረምኩ ብሔር ከይሃረምኩ ገለ ከይሃረምኩ ምስ ሰብ ከይተወቃሶስ ከመይ ይቀጽሉስ ከሐስብ ክኽእል ኣለዎ። እንዴት ነው የሰው ማንነት ሳልነካ፣ እንዴት ነው የሰው ትዳር የሰው ቤት ነገሮችን ሳልነካ እንዴት አድርጌ ብጠቀም ነው ከህዝቡ ጋር ቢያንስ ባላንስ አድርጌ መሄድ የምችለው የሚለው ነገር እጅግ ወሳኝ ነው። አለበለዚያ ጉዳቱ ለአንተም ለቤተሰቦችም ለእናት ለአባቶችም ለልጆች ለሁሉም ነው የሚተርፈው። ስለዚህ ሶሻል ሚዲያ ማለት እንደ አልኮል ነው። ከተወሰነ ሊሚት በላይ ካለፈ መጀመሪያ የሚጥልህ አንተ ነው። ልክ እንዳልኩ አልኮል ከመጠን በላይ ስትወስደው ሰክረህ እንደምትወርቀው ሁሉ ሶሻል ሚዲያም በጣም አደገኛ ነው። ተጠንቀቁ። በህይወታችሁ ብዙ ዋጋ ሊያስከፍላችሁ ይችላል ለማለት ነው። መልካም ቀን። كبرات تعذبتي قال ادريس تمالك قربان يرني بزحين يقرب كان ماشي ادريس بزعبها هارو استداربو فيديو مالي بقت مالو فايرال نيرو ساون ملسي هباتلو الله مالتيو بحفشا زومني حاجز غبرو ناي تيك توكراتكم على خمزي حسدنا وي على خمزي متلاخ وي على خمزي متمات اقداس نغير ايكون انت غبرو ازلو ቀላል ነገር አይኮንትን በስተኻለ መጠን እዞም ናይ ቲክቶክ ዝሕጉዙ ነዚኦም ጥራይ ዘይኮንስ ካብዚኦም ወፃ ወላ ፍተኻለ ምትላኽ ስለዝርኢ በስተኻለ መጠን ክስታይ ክንገብር ክንክእል ኣለና ጽጉማት ንኽሕጉዙ ሰብ ክሓብር ክኽእል ኣሎ ማለት እዩ። ኤንወይ ነታ ኢድሪስ ዝመለሳ ነታ ዝተዛረባ ሃሩ መሊሳትሉ ኣላ ናፍትናቶም ንኺድ ሰላም ይሕዋት ከመይ ኣለኹም ሕሳኹም ዘለኹ ኢድሪስ ሓወኹም እኔ ሁሉ ሕርኽራኽ ዝገብረለይ ነገር ስለ ዘሎ ፕሊስ ይሕዋት نسلة فتاري نسلة الله زي كلاتك تقرينيا تسمع زي فيديونا تكتر خلها لايك شير نبس ايكا نبس ايتخا نبحواتك نبحوخا نبحفتخا يا حوات أنا سوشيال ميديا تتقامي بسوشيال ميديا كل جزء حمومك حجز يزري حمومك حجز كله يا حوات كنزب حمومك بالله خاير إمالتي حموم أبكرت تجزا بحنت جزا طرح حجز يري حموم أنا تخفيت له زحجو زي هلن حموم نسخة تخفيت كان له زحجو زي هلن حموم حدا سراقي متالي خفت له قال له جن يحجزيو انتهي تسقم واين من تاكم من قبر لنا يا حوات كباديا بتعمل كبد زبلتيا عمل صبحال مريس كا تمس تحليخه معت حمات له اتا تبكتري ازلها كابعاد نبعات زود له اتي صباح كموتي تبلا زلها لو معلت مشيت زموت سبتر الله بليز يا حوات زي قداي ابكيكم من ارحكم الرايوا ابزي انا قد محجي اب حنت غزا استات مليون كندي غزا توازيو اتكاب مليون $3000 اتاولو نوانا غزا $3000 كاب مليون تخوينو كاب $500 الله اذا سبزي ناقششتي ابدبر زلو يلو زاكبو غنزب امنت الله ويلكا تحسب دو ناك اشي غنزب زبلع
نايك أشي جنزب أب قبر زي وعلى سب أمسأل لي أبزي أبجدي أي راخون حروت بهال حفتنا الله إذا حروك أتصالي مليون تمسك الصغا حموم يلكا تركبه أي تركبه كانيا الصغا حموم اللون عمز يلكا تتصوعه أي تمسكانيا نسا خيدا مريضة بسبابتهم اتي أبو شرقت أزبهال السو سامساري نايتا غزاي تمكار له نسا تخفاليتيا اتسبكا أبو لميدو اتسبكا يورد حنت مليون سلسة شح دولار الله حرو أبجر منطقة ميتا نحاد حموم كتحجز كلا سلسة شح كاب حاد حموم جنزب كتبلع كلا زي قرب حتيات أي بهالني حوات حتيات المنتايكم تزارب الله أنتي ريخ أنتي سمع خاتلكمني نحرو أمسيهم شبتها بنا ناي جوفاندمي ناي بيبال نزي سبزي بأكال جنزب ندارك كيو بانك سلطة كل أمسلنا بالوقت أمسياتلكم أنا وسيا قريتها حاتت أنا إباب علو كل التميت شح سلسة ميت شح زات أخوه أبناي حرو تشاو دحان حذري له بايلاتني لبت زهلوا أنا كمان تيك توك سلسة كم إدريس حاول كندز جنزب اتينا لنا انتي تجبرنا حيش بمنتاك سدلوني إباح اكتب لني قباني أي بلتني يا أخوان حرو مسايا زاربوا حرو حموم كتبايلكا تيز قبر زلو ويناي سجاي خاي ويناي كان نقدر يزقبر زلو معات جنزب زوت زلو فرقو تيك توك وسطو ربعي وانا جزاي وسطو أبزي كلها أبزي سوشيال ميديا زي حق زلو كلها أمتوا يحوات أمتوا أقربوا بقدمي أقربوا والله حدا سب أنا كمزي أنكم زبلو سبتلو أمتوا لي يلن نطق ما يتسرح زلا بتوم حميمكم تخدوا زلهم كأب بيحوات وحود تغينو يتقمم أجم يلن كابزو حقن ومغا شح قدير ولا بجاهم نزاش احنا ملقلو شح دولار إنها تبهله إتا شح دولار كمسمان الله مسوانا جزال الله وشتيها بجبول الله ومغا بعلو أفو وكفيتو بجاهم شح وديلات الله شحوا سيدو كايو نعمو لمينو نتحموم لمينو يا حوات حطياتي أنا نبيني توليدي مس عائلتي يكبر مس أوراجي يكبر بأمنتي بزخون من قدي يكبرني مس بهلا يكبر أنا نبيني توليدي نبيني يا أخ موت تلزي زي أنا نزل على مكسانتي يعني تستبل النجار مالتي ناي أقششتي ناي دبري جنزب استواتي عندها فيلي نيرو شبت أبيلو فيلي سلسة شح شتشت شح حمشت شح زوردو بايبال ويكا غوفاندمي أمتولي كن رقب بأنا سريحكا سريحة أزي أجازة خمسة سريحة يزبها أنا عير أخوان محجموني كاكم متقبل نيرا بزح قديفات يا إخوان أنا يسمع عني نتي حموم نقود أخم زلنا حنفلك كن كده لنا جنزب كاتوس زلها جنزب كام سوسها ما ترشتا إذا جنزب زي أبيلو انتاي خوينو كندي منتاي مسيو تحساسا كتما بعلي أنا عند كتما زأته جنزب كله طفي يا حوات بليز نسلا إزجابير تحجز هلها نسلا سبت خوينو قصلو نفع هم يجبو نسلا إزجابير تحجز تلها نإزجابير إزجازب كيا نحاد فطور ما نم فطور زمز إيمس أو تسعة ور حكماها كندي فرق أدري حركام سنتيم أي تبدفلو حساسبو حموم يسرح زلو أنا بحق حلنا دي يسرح زلو ويس سرقي لي بنات مالتي زيهم كلهم شرقت مرقت شرقت زي كلها شرقت أو زي عقرقر زلو أنا مسئين عاشرتي لله يمسألني أمن أدمن أبتان دحنوبن أدي ولاديتو دا ولاديتيو تبل أبقى كوفيلو الحدر جنزب أمامكم كأ بجنزبكم حدتو ودحنكم أنا تشاو بحرجي أبزو قد دايزك الزارة بيدليني إذا ما الأختم محلالي فيها نزخوني نحموم جنزب سدلو فليت أخ سدلو راح يزدس زبلني فليتكم كأ سدد خبلكم دلو مع السلامة. سبعة صوفة بلنا زربات علينا تبلنا جمالنا حزنا تقناس أخري بنا بيجي مسلوكم قرب
ولا تحسوا خلها ونكو أنا سابيل كاني اشتيجر كايد حسوا أجوك حلفكم دايما العفو تبلعني وريدني سامع كاني كبر حاو حروق لما لا تنزلها أنا مجمرة مالتي أبني حجز جزاز خفت كون سلسة معلتي أنا ني حجز جزا خفيت فلت كيان الله المجمرة جزء ني حجز خفت كله ناي دبر بيزنز نبرو جزء إذا نبوتاتي نمعتبي نحيمانوتي لزجبر كوي شعوخا أبسعته أتي بجيفت تجاجم نابناتي يدسودوا أبسعته فيديو سريح أبز بيتسحي يندي أبز بيرئيس أبز بتسحب تحية تردي كاني إذا نعخي لديكونكو نعي نزيع ترى لها نزيع اللي يزجبرها كلاي نجر بقدامي يحد حونا أبني أقول هجرزم عجز نيرو أو أمت أيوه أملاح مزدن كحزبنا طعم لو وحصل زهونها لعلى تزح حسب كوها حجزو 1 مليون بس حلو حب بس لها بقى فنشحله ده بلعوها خطب لعنك انت شعوها أبسعته أنا أبناتي كندي كم زقاتوا أرئي يمي ولا حجون أبز خريكه كله ناي كله ناي دبر بيزان زقاتوا ولا أبناتين ناي بقدامي ناي صحيح حونا زنبر 1 مليون زقاتوا تردي كاني كريكه أبناي صحيح 145 ليرة أخي قف حلي الكاكوس الكاي زرمني سقنا جمالنا حزنا متخناس أخي لكم دفن كتبولنا سقتبلنا دحري قد مثال سمعتنا زحراس كفيت الله أنا كخفت مدى بيبلين لايف أب حدا لايف مسحواتين دعلي لكم كلكم مسيا حرو كمزي لا استشجرت على حرس قال مريم ياسلز بلتني أنا خا أدس لزخونكو وليدس لزخونكو كأنز أصل استسمعني تمال خفيت الله قدمت مال مالتي قدمت مال خفيت الله خاني أفتى جزا مسيام دسردو بعد عنده سحيتو دسردو ناباين كأمون حدا حونا سحيتو دسردو ناباي مالتيو 120 تردي كاني 120 انتاي بعد $1 مالتي تردي كاني أنا شواتا سدرا معبيموني أيكونن دون نايسب كذا لأسي كابناتي مقيلة خذب كم زلني ميرا عدياتنا الدي مالتي بجعونتي عادي زيناتي تأمني تيفلتني أملاخ مزقن نسب جيرو نمبر جير لي كمان يفلتني أبزخون أنا حاجة استفني ماني أنتاي لي حتتني أنا زس أنا حن ندهب كيز خيد هي بقرايد لني واو كتتسأل من ترى لخص خالي لك قدم حجنا عي حنت قال تشجرة كاب جرمان متيانا حجزيها كان متيا أبجزها متيانا أبجزها متيا تعقم جيرة بدحري بزح جي شرط بلا لينيرتا أي تمتني حرودات أو عخايت متني حاجة اللي كنت زارب تاني حاط فيديو تكسر معجرها أنا كو بعلتنا أبراي بعلتنا أبتنا عايز تعمل نترحد مت فرق ليش ندحر شرط قبل اللي يكون كساعات هذا ساعات كنت شرط قبل اللي نحكي كاس هاوي أنا خو متساعد دخل عفوا ولا دخل لني نبرا كلني أبترفي زي حسب هذا حجزانه ده حركة متحجز كلوني نسخة قبوها تقبر أنا هقبو أي قبر قديتها يكون الإدريس لازم خفتنا بإدريس خير حدث لازم خفتنا بحدث خير نا عايز مسلو سبات قالوا مس كين ها عقما يقبر تزغلا قبر تزغلا قبر تزيكي لا خانت أولاد راح يزقبر له تردي كاني أولا أنا جزفول تصب كمان حقي زي فلتن ما عاد هتزارب أنا حبوز حساب تسدلي تن شارجيرو لايف أتيقا even فيديو صريح كاقل لها أنا كبزي لتزاري بيفلتني أبس تيك توك ماتي مجمرة كاب كلتش حن 10 شعات حيزة ماتي مالي سيفلتني أنا توتالي نزخاني يزاربني مناتو درجة يفلتني حجيجن بزي متساس لازم تسخنا أنا زقبرو نحلنا إليه نزي إليه خاز نبر مثل أمنتي مثل هايمانوتي مالتي لعل زوال حنت خزارة بكايدلني زرباخا أدب قبرلو تبول عند حرالك زبل عخايا عند حرالك قداي يكونن بزعبا شرقطة قالت له زلها شرقط ابني حاجة زيلا أستخاخي لك تزارب بهاري لك هاب أفكاس إلك زرباي توصل شرقط ابني حاجة زمتي فلتني كالي سب تزارب وتلك تزارب نعخا ندريس كثر إلي لديكونكو نمانم لديكونكو زي نعي كحشني نزا نفسي كحش إلي يزقبرو أي تلعلني أي تنبرني أنا شوا قال شواتاتي تردي كاني زقبر كونه قركا شبطي إسكرنشي تقامي يا دسمه كمزن ود كمزناتا افلي نن اشتي تصبي بحنقولم كي متسيله بزخونه
أنا لعل زي أخزار بايدن يورين تزاربيتو ونا يكون كون اندي كتزاري ومزارو خاغن كوينو نغرو دحرجي ايتلعلني ايتمبرني ملعلت خيكون كن معي كالو غداي انت خالك امس كالو غداي انا جمال اذا حسكو سبي زغبرو هنا خيكون نزيا تياتر الله نزيا نتا هايمانوتي كبرات تعذبتي بزخوني تبق ملتي هبات لما تسب كحق صوي نعولي يقبر مبر ني حاجه تقبر تخونكا دين ربحو لي يزحق زلو مبارون اي ترفوني كبرات تعذبتي بزخوني بزح صقوم يزلو بزح شغر يزلو تسمعي خام حقاس سامع خادمه ببوغنكا محجازي وكال افتح يلن كبرات تعذبتو يما حبيركا شغركا مفتحه شغرني هاجرنا افتح قلالو ايكون يمكن كم بيانا بلنا كنبر مالتي جن سقايت بولو كم زعبت ادريس كزارو صنح زعبخا تزاريبو سخاسق تبتون كاسب نعقا يتتصيحسب اها موت سرقني راي موت تالني راي زبلكا مالتي سلازي ملسا يهبوني ابزو صحيبلون زيكونه تي نعقا زلكا ملس بستقال متن مهاب اقداسي كبل دلي حنت جزي ماي خلا جزي سالسه جزي قال كتهالو قيتقلنخا حنت جزي ملس مهاب كن بزو حيت لوهم مو ايسان الناس اللي تلجي تكاسلني بلبي ازمسنكم يعني لي فرع في تأتبر خاط قلت هادين كم وي خاخي ساعات يابكا معتبر خسادنا ايتال خاودنا هايماناتنا لجلو وطلنا ويلي وفيكم اتوبه لحم تقول هادينكم ويخم كيدو كندينا يجي عد ما يهاكم طاليان توليد السمانيا دير قلوتكم ساعتكم يقني منينا جو قلوتنا قلوتكم منيبو قلوتكم منيبو